آئی ءَ چہ ابید سماجی رہنما، انتظامی افسر، آ کہ استیں مئے دیوان تہا کایاں، آئی ءَ گوشاں حال احوال یا میٹ دی پریس بھی ما گوشنے۔ تو عموماً اے پریس کلب ءَ کہ استیں مردم کایاں مئے کرا وتی مسائل ہم بیان کناں و ہرچ کارے کہ آیاں وتی سوسائٹی توکا کتا، چاگرد تہا کہ استیں وتی کار کہ کتگاں، آ وتی کاراں ہم بیان کناں۔ اور یہ ساتھ ساتھ آ وتی آیوکیں پروگراماں ہم میڈیا سنگتاں دیما ایر کناں و آ گوشاں کہ آیانی دیمترے پلان چی آں۔ تو مئے مروچی اے دیوان ءِ تہا مئے مہمان واجہ فدا حکیم رند ایں کہ آئی ءِ تعلق گوں پاکستان پیپلز پارٹی ءَ ایں۔ آ مکران ءِ یک سیاسی و سماجی رہنمائے، مختلفیں وہدا مختلفیں مخلوق ءِ کسے اڑ و جنجالاں زیری، آ ما روڈانی سرا ہم دیتا مختلفیں ٹائم ءَ، آ حکومتی حلقہ ءِ تہا ہم مخلوق ءِ واستہ آواز چست کتا، تو ہمے درگت ءَ آئی ءَ گوادر مخلوق ءِ واستہ ہم باز جدوجہد کتا۔ تو مئے مروچی پروگرام حال احوال ءِ پیٹرن چو اے وڑ ءَ، آئی تہا میکسیمم 15، 20 منٹ کہ ما وتی ہما معززیں مہماناں موقع دئیں کہ آ وتی ہمے ہرچ کارے کہ آئی ءَ وتی کسے چاگرد ءِ تہا کتگاں، آ چاہے ہرچ زندگی ءِ تک و پہناتانی تہا بہ بیت، آیاں بیان کن۔ آئی ءَ چہ پد آ وتی دیمتریں پروگراماں ہم گوں مئے احوالکاراں کسے شیئر کن۔ آئی ءَ چہ پد پدا مئے ادا نشتگیں احوالکار، صحافی، آ یک یک سوالے واجہ ءَ جست کناں۔ جست و پرس ءَ چہ پد مئے آخری کہ کلمات باں، آ گوادر پریس کلب ءِ پریزیڈنٹ کہ ادا موجود ایں، آیاں ادا کن۔ نی ما باقاعدہ وتی پروگرام ءِ نیما رویں، پروگرام ءَ کہ استیں ما مائک ءَ واجہ ءَ ہینڈ اوور کنیں کہ آ وتی ہمے کہ چاگرد ءِ تہا کتگیں کار کہ استاں وہد ءِ توکا کتگاں، تو آیاں کہ استیں بیان بکن، وتی دیمترے کہ استیں لائحہ عمل یا پلان چی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجین چہ پیش ما تمامیں واجہانی اور خاص کر پریس کلب ءِ ٹیم ءِ ما شکریہ ادا کناں اور شریف ابراہیم صاحب ءَ آئی ءَ ہستے مارا موقع دا گپ جنگ ءِ و بلوچی مارا دعوت داتے۔ باقی چے کہ ما یک سیاسی ورکرے آں، منی تعلق چہ مکران کیچ ءَ ایں۔ و باقی مکران ءَ بچا، باقی ڈسٹرکٹ بگو پنجگور ءَ یا تربت ءَ، گوادر ءَ بچا، ادا جستے رشتہ داری، براتی اور باقی علاقہ داری ہما روایتی اور باقی نظم و ضبط و یکاں اور باقی چے کہ منی آبائی علاقہ مند ایں اور باقی منی سیاسی بیسک ہم مند ایں اور ڈسٹرکٹ کیچ ءَ ایں۔ اور ما تقریباً 25 سے 27 سال سے گوادر رہائش پذیر ہوں۔ و بسمجھ ہم من دو شہری ہیں، گوادر اور مند۔ گوادر ہم منی لوگ ہے، دومی لوگ منی مندا ہیں۔ و باقی ما وتی سیاسی بیسک چہ اسٹوڈنٹ ہستے، طلبہ زمانے چہ شروع کتا۔ و باقی مئے علاقہ شما سرپدے مند اسکر ہستے پشکپتے علاقے۔ و متواتر ما الحمدللہ تقریباً 2013 چہ بگر مرچی 2024 ءَ و ما مختلف پارٹیاں بیتگیں۔ و چرچے کہ پارٹی ءِ روگ و باقی اسے، چہ ہرچ پارٹی بھی، کجام پارٹی بھی، یا اسے بی این پی بھی، یا جو اسے نیشنل بھی، یا نون ہے، یا جو اسے پی پی ہے، مارا کو پارٹیانی روگ و آئے گئے ہچ مثال کے طور پر چیزیں ما علاقے توکا اسے کار لوٹیں۔ ہما کار جو اسے عملی کار بباں کہ چہ علاقے ءِ بنکی جو ہما حقانی مسئلہ ہیں، مثال کے طور پر ایجوکیشن ہے یا ہیلتھ ہے اور روزگار بھی بھی۔ تو باقی شے کہ ما 2018 بی اے پی، 2018 سے ما بلوچستان عوامی پارٹی جوائن کتگا۔ جام کمال صاحب ءِ دوران ما گوں بلکہ اسے ترقیاتی اسے ما جو اسے اسکیم بہ باں یا جو اسے کار بہ باں، بلکہ ہو سکتا ہے مکران ءَ مئے اسے ڈسٹرکٹ مند ءَ اسے چیزی اسکیم برسی، بلکہ اسے دیمروئی بکن۔ بلے 5 سال تک ما ہمیچو محنت کو، بلکہ سوشلی شو سرپد ہے، سنگت سوشل میڈیا وت چارگ ءَ گندگ ءَ، ما باز اسے محنت کو، بلے ما اسے 5، 6 سالانی توکا بالکل زیرو، زیرو۔ مند ءِ توکا ہچ وڑیں کار ما نہ دیست۔ آئی ءَ چہ رند جو استیں یعنی چہ وفاقی پارٹی گوں پی پی ءَ نون ما استیں 2023 ءَ جو استیں پی پی جوائن کو۔ و پی پی ءَ ما ہمے استیں امید و ہمے استیں توقع وابستہ کتگ کہ بلکیں استیں چیزے نہ چیزے بہ بی مئے علاقہ ءِ توکا۔ بچار مئے علاقہ پشکپتگیں علاقہ ءِ، مئے علاقہ ءَ اور روزگار ءَ چہ علاوہ نوجوان خیر درپدر ءَ بارڈر ءَ حالا شما سرپد ئے، بارڈر درو استیں ٹوکن واپے ءَ گون ئے، بلکہ دا غریب ءَ وتی نام ہما دور ءَ مان کت، ایف سی لسٹ ءَ بیتگ، بلکہ مرچی ہم درپدر ءَ ہم رگڑا استیں ورگ ءَ۔ و ہمے ٹوکن گون ءَ چار میر معتبر ءَ گون ءَ، و بیچارگاں نام انگت تک نئے روڈانی سرا ہرچ مردمے اگہ فرعون ہم یک روچے پروٹیسٹ بکن، ہمے مردم پدا ہم ہچ باڑی ہمانی گون، بلکہ ہو سکتا ہے چیزے نہ چیزے ادا مئے واسطہ بہ بی۔ بلے بس کہ غریب بزگیں سے عوام ہر وقت ءَ استیں چو دھوکہ ورگ ءَ انت۔ و باقی مئے ایجوکیشن ءِ نظام انچو تباہ ایں، خاص کر ما مکران ءِ وتی ڈسٹرکٹ مند ءَ گوشگ ءَ ایں، ڈسٹرکٹ کیچ استیں مند منی ہلک ایں۔ آ دور ءَ ما جو استیں اسٹوڈنٹ بیتگیں، ما جو استیں 97 ءَ بگر مرچی تک ایس ایس ٹی پوسٹ یکے بیتا، ہما ماسٹر میر محمد علی میر بیتا۔ و بلکہ مئے جو استیں وزیر تعلیم جو استیں، آئی استیں حلقہ ایں و دومی شے کہ آئی تعلق چہ مندا بیتا، دیوال آ دیم وزیر تعلیم لوگ بیتا، اے دیم جو استیں ہائی اسکول، ہائی اسکیم چہ کنگ بیتا، بلکہ استیں انگت تک کسے پرائمری استیں مردم انگت تک برابر وانگ نہیں۔ من چونکہ سرحدی علاقہ شو سرپدے سرحدی علاقہ تو ہمیں چیزا بسمجھ کہ ادا اربوں روپے سالانہ استیں کسٹم سے ٹیکس پیئر بہ گئے۔ بلے سرحدی علاقہ باقی جاگہ تو کل بچارے، مثال کے طور پر چمن ہے، وہ آ بارڈر بچارو، من بچار ایک بارڈر ہے، تاریخی تو کو ہسٹری اولی بارڈر ہے، مکران ہے، دمگان چے اولی بارڈر جو استے مند ہے۔ و باقی ایجوکیشن ہے حوالہ کہ من چون شمارا گپ کو، باقی ہیلتھ نظام میں انچو برباد ہے، بلکہ کاغذانی توکا استے، اسٹاف استے، 35، 31 اسٹاف ہم۔ و چونکہ ما سوشل میڈیا گندگا ہمے نمائندہ توسطا چہ ما انچو استے میڈیکل افسر سے پوسٹ کتا، انچو استے ڈسپنسری یا انچو استے ایل ایچ یو، باقی شما تو منی جست گوں تو اشیں کہ یک کینڈیڈیٹ ہمیشانی تہا کہ آئیں تو نااہل گوشگے، تو آ تئی ریکمنڈیشن ءَ مئے چی ءِ مطابق کہ آ شتا پہ اودا سر بیت اور آ بھی منسٹر ءَ، آئی ءَ، آ وقت خیر پارلیمانی سیکرٹری آں، بلے آئی ءِ جند ہم استیں مشیر ءِ، نوجوان استیں چی، نوجوان افیئر اسپورٹ استیں چیز نے۔ تو آئی ءِ کرد چی ایں استیں تئی مند ءِ حوالے ءَ گوں آئی ءَ چی کتگ؟ ہمے مئے سلیکٹڈ ایں یا الیکٹڈ ایں، ہمائی ءَ جو استیں پیش کتا، ما گوشتا ٹھیک ہے۔ آ ڈی ایچ او کو تو دارے، ہیلتھ چا ڈی ایچ او تعلق مند ءَ، یا مئے برات ءَ، ما آئی ءَ چہ گیشتر توقع دارے، ما ایشا پارٹی وائز نہ سمجھے، بچا اے ذاتی مارا کہ سیاسی اختلافات ءَ ذاتی کسی گوما نیست۔ ہمے پرپوزل اسے ننے جو اسے ہمے نمائندہ پیش کتا بیتا۔ ما سی ایم صاحب گوشتا مشکل نہ، شر ہے۔ و باقی ہمے کار کہ باں واجہ سلیمان، ما بلکہ بجلی حوالہ اہم ایشی وچ مردم کہ زندگیں، زندگ دارگے واسطہ بجلی اہم چیزے۔ انی مندا 24 گھنٹہ توکا، مثال کے طور پر 20 گھنٹہ لوڈ شیڈنگ بھی، 4 گھنٹہ اسے مارا بجلی دے گئے۔ چیف کیسکو ءَ من پرسنلی شتگاں ملاقات کتا، گوشتا واجہ تئی استے موجودہ ہمے سلیکٹڈ ہمے نمائندہ آئیگا ایں۔ او باقاعدہ دو استے وزیر گوما، آ کجا وزیر ایں؟ عاصم کرد گیلو، سلیم کھوسہ گوما آئیگا ایں، تئی شکایتا کنگے، تئی شکایتا کنگے۔ چیا کہ مئے تعلق چہ پی پی آئی، آئی تعلق نونا ایں۔ و تو مثال کے طور پر ہر وقت ءَ مثال ہر چی کہ پیدا تر کچھ بچا ما، منی مطالبہ چی بیتا کہ بوسیدہ تارانی بیتا۔ من بچا بوسیدہ تارا مطلب من سٹی ہے، اودا اسکول گونڈو ہم ڈیلی گوزگا، ڈیلی سر کپگا، خدا نہ خواستہ ناخوشگوار واقعہ کجام بھی ٹیم بیت کت کن۔ ہاسپٹل ہے، من آر سی بھی ہمودا نزدیک ہے، ہمیں سٹی ہے، تقریباً ہما دورا جو بجلی بیتگا 88 ءَ، 89 ءَ، ہما تارا انگت تک ہستے چلگا ہیں۔ شو وت بسمجھے کہ من بچا یک ہستے ورکر یاں، یک سیاسی ورکر یاں، بحیثیت ہستے پیپلز پارٹی ہے، او باقی منی تعلق ہے، باقی بچا منی عرض ہے، آ نمائندہ ہیں۔ من ہر وقت وتی ہستے پرپوزل پیش کرنا، انٹرفیئر وجہ من بالکل منی جو ہستے پارٹی اقتدار توکا ہیں، بلے انٹرفیئر کہہ کر کے نون نے بچا نون ہستے وفاق گورنمنٹ کنگا ہے نا۔ انی وفاق ہستے جو ہستے حکومتی نون نے گے، منی جو ہستے حکومتی ہستے بلوچستان ہستے، بلوچستان ہے گے۔ باقی انٹرفیئر کرے کرے نون نے جو اسے نمائندہ کر گیا جی۔ انی تا تئی جند پارٹی ہم سنگت ہوار گون ہم، تو آیاں بھی سیم ہمیں ایشو اور مسئلہ گون ہم۔ گڑا ما ہمیں جستا ترا کنا، مطلب ہمیں مسئلہ ٹرالنگ اور کنٹانی ٹوکن سسٹم، یہ سجے مسئلہ کہ گون ہم، تئی پارٹی اودا نشتہ، تو پرچہ نہ روئے ہمودا آیاں جوائن نہ کنے، وت الگ کستیں یک جرگہ لوٹائینگ ءِ؟ اچھا، اے شریں سوالے تو منا جست کو۔ باقی ایشی کہ بچا آ کھیل و ثقافت اسے نوجوانانی آ جو اسے مشیر ایں، میڈم، باقی ایشی کہ آئی تعلق چہ مندا ایں، باقی ایشی کہ آ باید ایں، آ گوشی کہ ما جو استے سیاست کنگا ایں گراس روٹ ءَ چے، آ استیں آئی تعلق چہ مندا ایں، آ باید ایشی کہ آ مند واسطہ چیزے بکن پیش بداری۔ لہذا چوشیں چیز من آئی تہا گندگا نیاں، چیا کہ آ کھیل و ثقافت وزیر ایں۔ مند پشکپتگیں علاقہ، پسماندہ علاقہ، مند ءِ بچار نوجوان اودا ہچ، ہرچ حوالہ تو بچارے۔ حالانکہ ہمے ما جو استے میگا ایونٹ کتگا مند ءَ، و مند ءَ تو ہمے بسمجھ یک ما جنگلی ءَ نشتگیں، بخدا من ترا اے گپ ءَ جنگ، بلکہ دشت ءَ آ چیز استے ترا دستیاب بی، وصول کت کنے مند ءِ توکا۔ بچار ما و خیر جہل ءَ بسک یک برزا کہ چیزے پیش کہ بی و کسا یہ اعتراض نہ بی۔ ما اعتراض نہ کتا، باقی او انگا مزید ما یہ چہ توقع داریں، اگہ علاقے توکا چیزے کت کن، باید اسے بکن پیش بداری۔ رہنما اور مکران ءِ سیاسی و سماجی رہنما واجہ میر فدا حکیم رند ءَ ما وش اتک کنیں کہ آئی ءَ مروچیگیں مئے پروگرام ءَ اتک و شرکت کتے اور اچش کہ واجہ وتی ہیال و لیکہ ءَ اسے درشان کنگ ءَ کہ مند وڑے یک شہری ءَ، مند وڑے یک علاقہ ءَ کہ آودا ملا فاضل ءِ پروگرام بہ بی یا کہ کھیل و ثقافت ءِ بہ باں، ہرچ وڑے چی بہ باں کہ آ مند ءِ تہا اے وڑے پروگرام اڈ داتگ و آ دیما آرتگ و مردم اودے مشغول کتگ انت۔ زیادہ نی من گپ جنگ نہ لوٹاں کہ پرچے گپاں من زیادہ بجناں تو گپ ریپیٹیشن بنت دوبارہ۔ نی یک برے پدا ما واجہ میر فدا حکیم رند ءِ ما باز منت واراں کہ آئی ءَ مئے کسانیں گوشگی ءِ پدا مئے گوادر پریس کلب ءِ پروگرام حال احوال ءِ تہا اتک و بہر زرت و واجہ ءِ ما یک برے پدا لک منت واراں۔